سروزیر بلوچستان میر سرفراز بگٹی جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءَ رستہ۔ میر سرفراز بگٹی ءَ گوٹ شہید مرید بگٹی ءَ دمگی عمائدین ءَ گوں گند ءُ نند کنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی دو ٹولیانی نیام ءَ ذاتی رنجش ہلاس کنگ ءِ واستہ ڈیرہ اللہ یار ءَ سر بوتہ۔ سیریس کرائم انویسٹیگیشن ونگ ءَ کوئٹہ ءَ مزنیں کاروائی کتہ۔ کاروائی ءَ لکھ ءَ کلدار ءِ تلاہ ءُ گاڑی دزگرگ بوتگاں۔ ایس ایس پی زویب محسن ءِ گوشگ انت کہ کلی ملازئی ءَ 15 فروری ءَ تپنگ ءِ زور ءَ لوگ ءَ چہ تلاہ ءُ زر دزی کنگ بوتگاں۔ بلوچستان ءِ سماجی تحفظ، وانگ ءُ زانگ، جان سلامتی، ڈیزاسٹر مینجمنٹ ءِ نظام ءِ گہتری ءِ واستہ حکومت ءَ بازیں گامگیج کتہ۔ پارلیمانی سیکرٹری حاجی ولی محمد نوردئی ءَ کراچی ءَ قومی سماجی تحفظ کانفرنس ءَ گوشتگ، بلوچستان ءَ نیزگاری، وانگ ءُ زانگ، جان سلامتی ءِ آسراتی ءِ کمی دور کنگ ءِ واستہ معذور مردم، جنوزام، یتیمیں چک ءُ زالبولانی واستہ مالی امداد فراہم کنگ بوگ ءَ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوں گند ءُ نند کتہ۔ گند ءُ نند ءَ سیاسی جاورھال، امن ءُ ایمنی، دیمروی ءِ منصوبہانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتہ۔ دوئیں راہشوناں صوبہ ءِ دیمروی ءُ مہلوک ءِ گہبودی ءِ واستہ گامگیج زورگ ءِ سرا تپاک کتہ۔ کوئٹہ ءِ دمگ تھانہ سریاب ءِ حد ءُ بند نیو ہڈا پھاٹک ءِ سرا ریل انجن ءِ ڈیک ورگ ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ یک مردمے بیران بوتگ، لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ الیکشن ٹریبونل ءَ پی بی 40 کوئٹہ تری ءِ درگت ءَ نادرا ءَ رپورٹ جم کتگ۔ پی بی 40 کوئٹہ تری ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ الیکشن ٹریبونل ءِ جج عبداللہ بلوچ ءَ عذرداری ءِ سماعت کتگ۔ الیکشن ٹریبونل ءَ قادر علی ءِ رکن صوبائی اسمبلی صمد گورگیج ءِ ہلاف عذرداری دائر کتگ۔ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، بنجاہی سرکار ءَ ملک تباہ ءُ برباد کتگ، درستیں جیڑہانی گیش گیواری ایوک ءَ فریش الیکشن انت۔ بلوچستان ءِ جاورھال نگیگ انت، بلوچستان ءِ گار ءُ بیگواہی ءِ درگت ءَ چیف جسٹس آف پاکستان سرپدی داتگ۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ نمدی رد عمل دیان ءَ بیرسٹر سیف ءَ گوشتگ کہ گورنر ءِ صوبہ ءِ جیڑہ ءَ گوں ہچ کار نیست انت، آ یک نمدی یے بنجاہ ءَ ہم نبشتہ بہ کنت۔ گورنر ءِ نمدی ءَ این ایف سی ایوارڈ ءَ تیوگی بار دئیگ ءِ دزبندی بہ کنت۔ نمدی ءَ صوبہ ءِ بقایا جات ءِ ادائیگی، ماتوئیں وڑے سلوک ءَ ہلاس کنگ ءِ دزبندی ہم بہ کنت۔ بنجاہی پٹ پولی ایجنسی ایف آئی اے امیگریشن ءَ کراچی ایئرپورٹ ءَ مزنیں کاروائی کنان ءَ پنڈوکیں زالبول مسافرے آف لوڈ کتگ۔ چوشکہ ٹیمبرڈ پاسپورٹ سرا یو اے ای ءَ چہ اتکگ انت، مسافر حراست ءَ زورگ بوتگ۔ ایف آئی اے ردا اولی کاروائی ءَ ملائیشیا ءَ روکیں نسرین چن نامیں زالبولے آف لوڈ کنگ بوتگ۔ امیگریشن کلیئرنس ءِ نیام ءَ زالبول ءِ مسافر ءِ نام آئی بی ایم ایس سسٹم ءَ لگتگ۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، فلسطین آزاد ریاستے، اسرائیلی قبضہ ءِ پلہ مرزی کت نہ کنیں۔ جے یو آئی ءِ ربلکار اسلم گوری ءَ گوشتگ کہ مولانا فضل الرحمان ءَ قطر ءَ حماس ءِ راہشوناں گوں گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ مولانا فضل الرحمان ءَ حماس ءِ راہشوناں کمک کنگ ءِ پتکی داتگ۔ ماری انرجیز لمیٹڈ ءَ شمالی وزیرستان ءَ چہ تیل ءُ گیس ءِ ذخائر شوہاز کنگ ءِ جار جتگ۔ ماری انرجیز لمیٹڈ ءِ جارانک ءِ ردا اے ذخائر ءَ چہ بنداتی وڑا 1 کروڑ ءُ 29 لکھ مکعب فٹ یومیہ گیس رسگ ءِ تخمینہ جنگ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ زبردست تیزی رجحان ءَ، 100 انڈیکس یک برے پدا 1,15,000 ءِ حد گوازینتگ۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ مثبت بندات بوتگ۔ 100 انڈیکس ءَ 1513 پوائنٹ ءِ گیشی بوتگ۔ گیشی ءَ پد انڈیکس 1,15,843 پوائنٹ ءَ سر بوتگ۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءَ سہب ءِ ساعت ءَ مج بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ جمبر ءُ ساچان بوگ ءِ گمان اِنت۔ کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 20 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔